نعم نعم نعم، شهدنا، بارك الله لكما. صراحة هذه اول مرة نعزم على ملكه عمانيه، متحمس اشوف شنو الاجواء. جهزنا الزي واكيد الكمه، فتحتاج شوية ترتيب، فخليكم موجودين. وين دورها ولقاها؟ اي ما وراها. لحظه، وراسك ورا. وما اسولف لكم على الكمه وترتيب الكمه، طلعت الكمه اللي موجودة عندي هي من اردأ النوعيات ويكون خفيفه، فما تقبل اي نقشه ممكن تصير عليها، بس الحمد لله اخر شيء ضبطناها. فاحنا جايين متاخرين، فخليه يدخل بعدين ندخل وراه. شرع الزواج لتعففوا وسن التناسل به لتتضاعفوا. نعم نعم نعم، شهدنا، بارك الله لكما. اجراءاتهم كلش سهلة، يعني بس هذا زوجتك نفسي وقبلت وثيما لا ثيما لا، هذا خلاص. وبعد ما خلصنا مراسيم العرس هنا بلشت الضيافة تنزل، واهم نقطة الحلوى العمانية تكون حاضره والقهوة العمانية هماتينا. بعد القهوة رحنا لمكان العشاء وكان كلش طيب. الله يبارك للمعرس ويا رب حياة زوجيه سعيدة. وهذا هو، خلصنا الملكة العمانية.